وسلام على إبراهيم قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي ومن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. والله سميع عليم. والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرج من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجون من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. واتبعوا ما تتلو الشياطين ولا ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقول إنما نحن فتنة فلا تكفر ويتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بالضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون. واتبعوا ما تتلو الشياطين ولا ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر ويتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم وتخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يافكون ووقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين. ألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى والق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى
फल्की मा फ़ी यमीनिका तल्क़फ़ मा सनऊ इन्नमा सनऊ कैदु साहिर इन्नमा सनऊ कैदु साहिर वला युफ्लिहु साहिरु हैसु अता वला युफ्लिहु साहिरु हैसु अता फलम्मा अलक़ौ क़ाल मूसा मा जीतुम बिहि सिह्र फलम्मा अलक़ौ क़ाल मूसा मा जीतुम बिहि सिह्र इन्नल्लाह सयुब्तिलु इन्नल्लाह सयुब्तिलु इन्नल्लाह सयुब्तिलु इन्नल्लाह ला युस्लिहु अमलल मुफ़्सिदीन व युहिक्कुल्लाहु लका बिकलिमातिहि वलौ करिहल मुजरिमून फलम्मा अलक़ौ क़ाल मूसा मा जीतुम बिहि सिह्र फलम्मा अलक़ौ क़ाल मूसा मा जीतुम बिहि सिह्र इन्नल्लाह सयुब्तिलु इन्नल्लाह सयुब्तिलु इन्नल्लाह सयुब्तिलु इन्नल्लाह सयुब्तिलु इन्नल्लाह ला युस्लिहु अमलल मुफ़्सिदीन व युहिक्कुल्लाहु लका बिकलिमातिहि वलौ करिहल मुजरिमून फलम्मा अलक़ौ क़ाल मूसा मा जीतुम बिहि सिह्र इन्नल्लाह सयुब्तिलु इन्नल्लाह सयुब्तिलु इन्नल्लाह ला युस्लिहु अमलल मुफ़्सिदीन वयुहिक्कुल्लाहु लका बिकलिमातिहि वलौ करिहल मुजरिमून वलौ करिहल मुजरिमून वलौ करिहल मुजरिमून औहयना इला मूसा अन अल्क़ि असाक फ़इज़ा हिय तल्क़फ़ु मा याफ़िकून ववक़अल हक़्क़ु वबतल मा कानू यअमलून फ़ग़ुलिबू हुनालिका वन्क़लबू साग़िरीन वुल्क़िय अस्सहरतु साजिदीन क़ालू आमन्ना बिरब्बिल आलमीन रब्बि मूसा व हारून अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वनुनज़्ज़िलु मिनल क़ुरआनि मा हुवा शिफ़ाअ व रहमतुल लिलमुमिनीन वनुनज़्ज़िलु मिनल क़ुरआनि मा हुवा शिफ़ाअ व रहमतुल लिलमुमिनीन वनुनज़्ज़िलु मिनल क़ुरआनि मा हुवा शिफ़ाअ व रहमतुल लिलमुमिनीन वअय्यूब इज़ नादा रब्बहु अन्नी मस्सनी शैतानु बिनुस्बिन व अज़ाब वअय्यूब इज़ नादा रब्बहु अन्नी मस्सनी शैतानु बिनुस्बिन व अज़ाब उरकुज़ बिरिजलिका हाज़ा मुग़्तसलुन बारिदुन व शराब उरकुज़ बिरिजलिका हाज़ा मुग़्तसलुन बारिदुन व शराब वअय्यूब इज़ नादा रब्बहु अन्नी मस्सनी शैतानु बिनुस्बिन व अज़ाब उरकुज़ बिरिजलिका हाज़ा मुग़्तसलुन बारिदुन व शराब उरकुज़ बिरिजलिका हाज़ा मुग़्तसलुन बारिदुन व शराब वअय्यूब इज़ नादा रब्बहु अन्नी मस्सनी शैतानु बिनुस्बिन व अज़ाब उरकुज़ बिरिजलिका हाज़ा मुग़्तसलुन बारिदुन व शराब क़ुल हुवा लिल्लज़ीना आमनू हुदन व शिफ़ाअ वल्लज़ीना ला युमिनून फ़ी आज़ानि वक़्रुन अलैहिम अमा क़ुल हुवा लिल्लज़ीना आमनू हुदन व शिफ़ाअ वल्लज़ीना ला युमिनून फ़ी आज़ानि वक़्रुन अलैहिम अमा क़ुल हुवा लिल्लज़ीना आमनू हुदन व शिफ़ाअ वल्लज़ीना ला युमिनून फ़ी आज़ानि वक़्रुन अलैहिम अमा या अय्युहन्नासु क़द जाअतकुम मौइज़तुम मिन रब्बिकुम व शिफ़ाअउन लिमा फ़िस्सुदूर या अय्युहन्नासु क़द जाअतकुम मौइज़तुम मिन रब्बिकुम व शिफ़ाअउन लिमा फ़िस्सुदूर या अय्युहन्नासु क़द जाअतकुम मौइज़तुम मिन रब्बिकुम व शिफ़ाअउन लिमा फ़िस्सुदूर यख़रुजु मिन बुतूनिहा शराबुन मुख़्तलिफ़ुन अल्वानुहु फ़ीहि शिफ़ाअउन लिन्नास इन्न फ़ी ज़ालिका लआयातिन लिक़ौमिन यतफ़क्करून यख़रुजु मिन बुतूनिहा शराबुन मुख़्तलिफ़ुन अल्वानुहु फ़ीहि शिफ़ाअउन लिन्नास इन्न फ़ी ज़ालिका लआयातिन लिक़ौमिन यतफ़क्करून यख़रुजु मिन बुतूनिहा शराबुन मुख़्तलिफ़ुन अल्वानुहु फ़ीहि शिफ़ाअउन लिन्नास इन्न फ़ी ज़ालिका लआयातिन लिक़ौमिन यतफ़क्करून वइज़ा मरिज़्तु यशफ़ीन वइज़ा मरिज़्तु यशफ़ीन वइज़ा मरिज़्तु यशफ़ीन बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इज़हबिल बसर बिन्नास वशफिअन्त शाफ़ी ला शिफ़ा इल्ला शफ़ाउका वला युग़ादिरु सक़मा बिस्मिल्लाह अर्कीक मिन कुल्लि शैइन युज़ीक मिन कुल्लि शर्रिन हसीन हासिद अल्लाहु यशफ़ीक अल्लाहु यशफ़ीक अल्लाहु यशफ़ीक बिस्मिल्लाह अर्कीक इज़हबिल बसर बिन्नास वशफिअन्त शाफ़ी ला शिफ़ा इल्ला शफ़ाउक वला युग़ादिरु सक़मा वला युग़ादिरु सक़मा वला युग़ादिरु सक़मा बिस्मिल्लाहिर रहमानिर रहीम बिस्मिल्लाह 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 अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्मा मिन ग़ैज़िहि व ग़ज़बिहि व इक़ाबिहि व मिन शर्रि ख़ल्क़ि वमिन शर्रि ख़ल्क़ि वमिन हमाज़ाति शैतानि यहज़ुरून अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्मा मिन ग़ैज़िहि व ग़ज़बिहि व इक़ाबिहि वमिन शर्रि ख़ल्क़ि वमिन हमाज़ाति शैतानि यहज़ुरून अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्मा मिन ग़ैज़िहि व ग़ज़बिहि व इक़ाबिहि वमिन शर्रि ख़ल्क़िहि वमिन हमाज़ाति शैतानि यहज़ुरून अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्मा मिन कुल्लि सुल्तानिन व हाम्मा वमिन कुल्लि ऐनिन लाम्मा वमिन कुल्लि शर्रि मा ख़लक़ अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्मा मिन कुल्लि सुल्तानिन व हाम्मा वमिन कुल्लि ऐनिन लाम्मा वमिन कुल्लि शर्रि मा ख़लक़ अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्मा मिन कुल्लि सुल्तानिन व हाम्मा वमिन कुल्लि ऐनिन लाम्मा वमिन कुल्लि शर्रि मा ख़लक़ बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अस्अलुल्लाहल अज़ीम रब्बल अर्शिल अज़ीम अन यशफ़ियक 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 वस्साफ़ाति सफ़्फ़ा फ़ज़्ज़ाजिराति ज़जरा फ़त्तालियाति ज़िक्रा इन्ना इलाहकुम लवाहिद रब्बुस समावाति वल अर्दि वमा बैनहुमा व रब्बुल मशारिक़ इन्ना ज़य्यना अस्समाअ अद-दुनिया बिज़ीनतिल कवाकिब व हिफ़्ज़म मिन कुल्लि शैतानिन मारिद व हिफ़्ज़म मिन कुल्लि शैतानिन मारिद व हिफ़्ज़म मिन कुल्लि शैतानिन मारिद ला यसम्मऊना इलल मलाइल आला व युक़ज़फ़ूना मिन कुल्लि जानिब दुहूरन व लहुम अज़ाबुन वासिब दुहूरन व लहुम अज़ाबुन वासिब इल्ला मन ख़तिफ़ल ख़त्फ़ता फ़अत्बअहु शिहाबुन साक़िब फ़स्तफ़्तिहिम अशद्दु ख़ल्क़न अम्मन ख़लक़ना इन्ना ख़लक़नाहुम मिन तीनिन लाज़िब इन्ना ख़लक़नाहुम मिन तीनिन लाज़िब लव अनज़लना हाज़ल क़ुरआन अला जबलिन लरअयतहु ख़ाशिअम मुतसद्दिअम मिन ख़श्यतिल्लाह व तिल्कल अमसालु नज़रिबुहा लिन्नासि लअल्लहुम
لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصديا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون سبحان الله عما يشركون سبحان الله عما يشركون هو الله الخالق البار المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصديا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال أعوذ بالله أن أكون من الجاهلين قال أعوذ بالله أن أكون من الجاهلين قال أعوذ بالله أن أكون من الجاهلين قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون وكذلك لنصرف عنه السوء والفحشاء وكذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك والأبتر إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك والأبتر إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر